أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يسن القرآن قاعدة نمبر 7 همزة دو پیش ان با دو پیش بن تا دو پیش تن ثا دو پیش ثن جيم دو پیش جن حا دو پیش حن خا دو پیش خن دال دو پیش دن ذال دو پیش ذن را دو پیش رن زا دو پیش زن سين دو پیش سن شين دو پیش شن صاد دو پیش صن ضاد دو پیش ضن طا دو پیش طن ظا دو پیش ظن عين دو پیش عن غين دو پیش غن فا دو پیش فن قاف دو پیش قن كاف دو پیش کن لام دو پیش لن ميم دو پیش من نون دو پیش نن واو دو پیش ون ها دو پیش هن یا دو پیش ين همزة دو پیش ان همزة نون پیش ان با دو پیش بن با نون پیش بن ثا دو پیش ثن ثا نون پیش ثن سين دو پیش سن سين نون پیش سن عين دو پیش عن عين نون پیش عن فا دو پیش فن فا نون پیش فن كاف دو پیش کن كاف نون پیش کن واو دو پیش ون واو نون پیش ون یا دو پیش ين یا نون پیش ين